تو تمام شدی. او کلاسی لعنتی این تویی. بیدم زیاد دستگیر کن رو. بیدم زیاد دستگیر کن. بیدم салом алейкум дӯстони азиз, агар шумо ва ягон ёру бародари шумо хоҳиши гузаштани границаи Қазоқистонро дошта бошад, пас ба ширкати боирноки мо ки солҳои дароз кору фаъолият мекунанд зан занед. ва агар шумо мушкилие бо ҳуҷҷат доред, онҳо шуморо аз хонаатон омада мегиранд ва ба хости Аллоҳ дар роҳ ягон мушкилие ба шумо дучор намешаванд. Мошинҳои замонавӣ дорои вайфаи бепул ва агар шумо аз номи канали Tajix Production зан занед, боз ба шумо скидкаи калон мекунанд. рақамҳо дар рӯи экранатон ва дар таги видео. аз даргоҳи илоҳӣ ба шумо сафари бехатарро хоҳонам. ин бадбахт агар мара фиреб куна, тӯли наими бландӣ мепартон. پول خپیدمی در خونه حسابشو میکنم. دیدیونا طرف قبادیان رفتن گیر یا BMW سیاه موندگی های طولین در بگش های. شبکت؟ حد دامولای دیوانه آخر کارتا کردی ها؟ این شهر کلان از کجا میابیم این کلتا کلاس را؟ کی میدونه در کدام سوراخی است؟ سردارم زنبور پرور داروشا پس سر داره. تو چی میگویی؟ اونا آنها چی کار میکنن؟ من ساختمان دارم. شفقت برای ساخت بودم فلوت داری در جوره دویده راکی.
شوکت کپندود کرد بلاد زد تمام دستگیرش کنید دستگیرش کنید خدایا این کار را کی کرد نجات دادم خلاص شدی ای جنابی عزمی ای جنابی عزمی ای جنابی عزمی جنابی عزمی تو رو نجات دادم جنابی عزمی مرا کی دوستید شوکت دوزیده است دیگه چرا دوستید است شوکت از من چی میخواهد از تو هیچ چیز نمیخواهد از من نخواهد از من پول خواست جنابی عزمی این شالو که نداده جنابی عزمی ای دادم البته برای تو همه چیز فدای تو باد همه دارایم فدای تو باشد جنابی عزمی همه‌اش را نداده اید همین خیل نه اگر گویم که همه پولهایم را دادم تولین برایم نگاه نمیکند نه جانکم اگر این خیل میشود یک قسمش را دادم حالا هم قصر خانه و ماشین ها بیناها اسبها قصرها حالا هم پول دارم ثروتمند هستم من بله راست بگوید جنابی عزمی بله جانکم بله تولی نکم بله عزیزکم شیری نکم ای بچه و میمری امیره 4-5 ایتاج دیگه بلوتر سوزی چی کار میکنم اکما همجا پارتون خودم شوکت صلاة جنازه بنده مومین یا خدایا نتوانستی کنی به من ده سیلو رو پشه رو در چشمش میپرانم ایستو چیکار میکنی جسور قاتل شده در محبس میپوسی سر ده من او رو میپرانم سر نمیدیم تو رو یک سو ایست من خودم حل میکنم نه پارکاما بچه ها رفته سری راهش را بگیریم رفته میروه زنبور پرور کلیست با دستی اونال نافتیده باید سمی رو دستگیر کنم مادر جان خوب هستی؟ عدنان جان خوبم جنابی عزمی همه پول رو با اون داده است نصفش رو داده است بخیر است پدر چی شد؟ نپرس پسرم نپرس همه پول را از دست دادیم اگر آن پول ها را باز پس نگیریم این خانم تولین به من اصلا خانه دار نمی شود تو پروا نکن پدر جان این رو با من گذار تو شهر بچه ایول هستی
اول تو از تولین دست بکش، بعدن گرفتنی پول آسان است پدر. خانم تولین. جناب عزمی جون. تولین سلطانم بیا. شکری خدا از این کلاس خلاص شدم ها. گریختم. خاموش. فرق صدایت رو نبرار. آنها به کجا رفتن؟ این کار را ببینه. کلتا کلاس را میکوبیم و دنبال زنبور پرور و دارو پاش میدویم. این چه خیلی کار است نه؟ صدرم استید. من حالت را خوب فهمیدم. با ذکاوت تیزی پلیس من شما را میفهمونم. بود است نبود است دارو شب زنبورهای زنبور پرور را دارو پوشیده کشته است. فس. این حالت را شفی زنبور را دیده سر پرش ویران میشود و تا حال از خفای دارو شب دویده ایستاده است. خیلی گوش کن لوین. اینها رو تو فکر میکنی پسرم؟ دیگه خیلی فکر را کی میکنه؟ البته که لوین میکنه. پیش رو میرویم. کار بسیار داره. امسال من به نفقه میبرایم. ادرستی رفتیم. خداوند تمام ملائکه ها با میگم تا آمین بگم. خدا لعنت کنه. لبای زهرا. حالا زیو چی کار کردی؟ سمی را دستگیر کرده توانیستی جانم؟ دستگیر کرده. من به تو بعداً زنگ میزنم میلش. خیر. نهایت زیاد بیگناه میبراید و ما براحتی خانه دار میشویم. انشالله این بهار رو هم از خانه رها میکردم خوب میشد. جناب عزمی. ینگا جان. بیا جانم. زهرا جان. شکر که صحت سلامتی. رحمت. سلامت باش زهرا جان. رحمت جانم. رحمت یک دانم. خدا شکر خانم تولین. بیا خانم. مادرم میدرایم. بیا جانم. جناب عزمی. جناب عزمی. بهار جان چشمانت را از بالای عدنان نمیکنی؟ گوش کن زهرا جان. با تو آشکارا سخن میکنم. بسیار خوب میدونم که از اینجا رفتنی مرا میخواهی. بله میروم، ولی تنها با یک شرط میروم. بگو چی میخواهی؟ عدنانی جسور رو با من تغری میکنی. فکر کن که این کار تمام است. به این هم نقشه ام را کشیدم. نزدیکتر اوی مرا گوش کن. این خیلی میکنیم. ترسیدم جناب عزمی. سخت ترسیدم. خوب هستید خانم تولین جان؟ خوبم جناب عزمی. با مهربانی های شما خوبتر شدم. نشید فایده دارد. عدنان برادر، امت را بگو که پدرم بی پول شده است. اکنون این بازی رو بس کند. شد حل میکنم. زودتر حل کن. اما تولین جان، من باید به شما یک مسئله مهمی رو بگویم. جناب عظیمی از کو؟ جناب عدنان، خانم زهرا شما رو در باغچه انتظار است. بسیار تعجیلی بوده است. وای داد. بعداً حل میکنم. این رو خونو کبی. ها زهرا بگو. عدنان جان من به تو یک چیز را گفتنی بودم. چی گفتنی بودی؟ تستر بگو. کنی بگو. ای با خانم بهار چیزی شده است. بیدم. ای خانم بهار خوب استید؟ پایم بسیار درد میکند. ای هر جا نباشد پایش را کشیده است. کنی برداشته به خانه بر عدنان. من این زن رو چخیل میبردارم. از 70 کیلو زیاد است آخر. زهرا تو هم دستت را دراز کن تا او رو یک جای بریم. عدنان دست و بازی با قوت داری خودت برداشته بره. آسان باشد خودت برداشته بر. چخیل با قوت.
بفرمایید. یس این کار حل شد. دادن تشکر زیاد. ای اوف حاضر خوب تر شدم جناب عدنان جان. رحمت. چرا به من رحمت نآمد؟ میانم کند آخر. خانم بهار شما دم گیرید من به شما یخ بیارم. یا خدایا زهرا در کجا است؟ بسیار درد کرده ایستاده است. اوف بوجلای که پایم بسیار ضربه خورده است. کمی نمیمالید؟ البته. بله بسیار فورید. کمی دیگر با بالا کنید لطفاً. بله کمی دیگر. باز با بالا. چی شده ایستاده است؟ بله ادامه دهید جناب عدنان جان. پای این زن رگ نکشیده بود چی؟ یا اینکه مرا فریب داد؟ از اینجا درها رفتن گزین. نیت این زن بد است. خانم بهار خدا به شما شفا دهد. من باید روم. با کجا می روید جناب عدنان؟ پای من بسیار درد کرده ایستاده است. وایدا در محکم است کو؟ پایم بسیار درد دارد. از اینجا رفتنم لازم. باید زود روم. خدایا این در چرا گشوده نمی شود؟ جناب عدنان یگان مشکلی است. در محکم شده است خانم بهار. یعنی در درون محکم شده مونده ایم؟ شما کلید ایلاوگی دارید خانم بهار؟ و خدا من کلید ندارم جناب عدنان جان. نباشد که دری ما رو محکم کرده است؟ با خدا هیچ چیز رو نمیدونم. زهرا اینها برای من دام انداختند. با پای این زن هیچ چیز نشده است. کمی نمیشنید اینجا عدنان جان؟ خانم بهار چی کار میکنید؟ مگر شما رو میزیبد؟ یعنی چی فرق دارید از دیگر زنها؟ یا خدایا یعنی شما هم مثل زنهای بد اخلاق هاپی گفته به بغل مردها میدرایید؟ وگرنه از شما خوشم آمده بود. شما را یک زنی با معنی فکر میکردم. در نظرم خود رو گنده کردید. کلید را بیده. جناب عدنان جان یک دقیقه. شما را از من خوشتان آمده بود؟ بله اما شما این وضعیت را از دست دادید. خاموش باشید. گپ نزنید. التماس خاموش استید. من از راستی بسیار شرمنده هستم. یعنی با حسیاتم دل شما رو شکستم. التماس مرا ببخشید. میلش خوب دیگر غضبم رو نآورده. کلید رو دهید. شد حاضر میدهم. کافیست که در چشم شما نافتم. عشقی که نسبت شما دارم مرا شفا داد. شیطان چه خدایا مرا ببخش. و زن را گفتم که از تو خوشم آمد است. دیگر راهی نجات نداشتم. آخر جسور چی شد؟ میانم شکست. مرا با آن زنی دیوانه محکم کردی. ای دختر تو چی در داری؟ دیوانه هستی مگر؟ آخر جسور پسته بر این دختر است. دیگر چی میخواهی تو؟ ایست در جایت. نامت بد شد. خودت هم بد میشوی. ما این خیل کارها نمیکنیم. خیر زهرا او گفت که از من خوشش می آید. چی؟ بله. گفت است راستی؟ بله. ولی به فکر من خودش رو بسیار کتچه می گیرد. می شود. با خیر از کمال سیاه. با کجا؟ نپرس. پدرم سخت گرفته است که شوکت رو یا پولهایش رو میخواهد. جستجو نکنی. تو بیعقل هستی جسور. اول پدرم از اما جدا شود. بعدا من جزای اون شوکت رو میدیم. گپ نیست. بیا رفته در محله سیر کنیم برادر.
دوستانی عزیز، اگر شما خواهش سفر کردن به وطن را دارید و می‌خواهید که از شرکت بایرنوک چیپتای هواپیما را خریداری نمایید، مرحمت به شرکت برادران تاجیک ما که سالهای دراز کار و فعالیت میکنند زنگ زنید و ما برای هر یک چیپتای فروخته شده کفالت میدهیم، زیرا برای هر یک شخصی خریدار پیش از همه بایرنوک بودن شرکت خیلی ضرور است و ما این شرکت را برای شما دوستان توصیه می‌دهیم. شرکت و زیاد از 5 سال میباشد که کار و فعالیت میکنیم. گوی رقم‌های چون شما میتوانید با واسطه وایبر و واتساپ و ایمو نیز با تماس برآیید. ما از اینکه بیرون برآید کارمون رو تمام میکنیم. میبره. با خانه دختر بابا قدیر می رود. بله سنم جان، امروز درس اولمان را شروع میکنیم. هجری جانم. گوش کن سنم، گفته های مرا عیناً مثل من تکرار میکنی. مالش. بسم الله الرحمن الرحیم. بسم الله الرحمن الرحیم. الف. ب. ت. غین. هاین. میدونی خوب گوشون سنم جان. گاین. آخر گفته نمیتوانم اجری؟ عجب آموخته نمیتوانم چی؟ درسی اولمون سنم جان، عصبهایت رو خراب نکن. گوش کن چی خیل میکنی. با کمک پشت زبان و بالای گلویت این حرف رو تلفظ میکنی. کاین. کمی غفستر. غاین. آنا دیدی؟ شد کو؟ کمی دیگر با گلویت خود رو مجبور کن. آخر نمیشود اجری جان؟ تمام جانم، دوام میدهیم. قاف. کاف. اکا امانات رو در خانه مؤذن گذاشتیم. خوب نقص منتظر باشید. مؤذن که به خانه‌اش در آمد مرا خبر رسانید. پلیس را خبر میدیم. بی‌شرف. دو 250 تقسیم کنیم چی بگویی؟ در جوزدان 500,000 پول است. گپ نزن. تو پولی کی را با کی داده ایستاده ها؟ به شرف. تو را من میکشم سمی. با خدا میکشم. زیاشا نخواد که مرا کشی. نه کشته نمیتوانم. تو به من زنده لازم هستی. گوش کن، نزدی اونال رفته کار را به سقراط برده دادنت را میگویی. فهمیدی مرا؟ نمیشود این خیل گویا با محبس میروم. خوب ترش کشی. لعنتی نباشد من تو را میکشم. من تو را میکشم. میروی همه چیز را به اونال میگویی. فهمیدی مرا میفهمیدی ها؟ فهمیدی مرا؟ نباشد میمونی. بباشه کلاس آرام شو. چیکار میکنی؟ میکشی را آرام شو. برادر من قلیاردیر شدم. بیا به خروجی گریزیم ها. ای تو چی میگویی شفقت ها؟ چی میگویی؟ لعین تو تولین را دزدیده پول خواستی ها؟ حیوان صورت. چخیر پول؟ حقم رو گرفتم. ای برادر ای خزینه حقم رو گرفتم. برادر بانو رو همه دوزم. به خروجی میگریزیم یک جوی. میشه برادر؟ کدام بانو ها؟ کدام بانو؟ وای غیب زده است. کنعانی دیوانه آن دختر را میکابد.
اگر منو تو رو یابد خونی بدنمان را میمکد. تو تا حال مرا خزینه خارجه بانو دوستی گفته ایستاده یا بانو غیب زد است گفتی؟ چی گفتی برادرم؟ بانو به کجا غیب میزند؟ سمی؟ به کجا رفته باشد بانو؟ برادر بیا از اینجا میگریزیم کنانی دیوانه ما رو میکشد. شفقت من دخترچم و زهرا را گذاشته به هیچ کجا نمیتوانم بروم. مرا ببخش. واو لام الف یا бисёр зебо хонди санамҷон. дарси имрӯзаамон тамом шуд. каме дигар давом диҳем. ман бояд ҳозир ба масҷид равам санам. баъди намоз амри маъруф мекунӣ? албатта. шуд набошад ман ҳам меоям. майлаш. ҷуздонамро гирифта ҳозир меоям. майлаш интизорам. مرا گوش کن شفقت. این شغال اینجا میایستد فهمیدی؟ نه آب نه خوراک هیچ چیز نمیدی. شاید عقلش به سرش آید. تمام. این جزدان را به زهرا بردنم لازم. مایل برادر بره. خیر تا دیدم. مایل بره. وقتای به پولیم در بانو ختم گب نمیزد اینکه پول یافتین تماما گم شده. همکاسب مرا نمیکشوی ها؟ ای در که آدم به عقل تیافتی ها؟ کودک دم تا بگی خاموش بیست. با خدا عیب است خیر. ای لعنتی که من قدی تو همکاری کردم که مرا همکار میگی بی شرف. که راست چی به تهمت کردی؟ بینم بانو گریخته رفته؟ کنانی دیوانه هازی دستی مده میافتی. این همه خیر گردن تا میکنم رنگی چوچوک در بالای دیوال میمونم. لعنتی ای پیشم نبرو. فهمیدی؟ از عهده کار خوب برآمدیم کمال برادر. اکنون امام با پدر قشاقی تو خانه‌دار نمیشود. خوب است. تو این رو باید به احمد بگویی جسور. یگان وقت میگویم تو پروا نکن. تو شین من میایم. تو چه خیل زن هستی آخر؟ من با تو میگویم که از خانه نبرا. نمیبرایی. چیکار کرده ایستاده؟ چرا داد میزنی؟ گپ نزن تو را میکشم. کافیست آخر با من داد نزن دیگر. تو با من باز گپ میگردونی ها؟ دسته که زن را میزنه دو را میشکنیم. رو گم شو تو. چی خیل مردی که با زن دست میبرداری؟ تو چی گفته ایستاده ای؟ این واهمه زور هم نباشد اما مرد هست. نگذاشت که زن را زنند. آخر من هم یک زن هستم. هر دوی شما میبینید اینجا منتظر شوید. همیشه منتظریم. منتظر نکن ما رو. گیر پول هایی که سمی دزدیده است. پاسپورتش هم هست. به خارج میگریخته است. لاین اعتراف کرد مگر؟ نه حالا نکرده است. او رو چه خیلی بگب میدراری؟ اگر گوید به محبس میرود؟ نه زهرا باید امروز کاری کنم که حل شود. گل ها برای کی است؟ البته که برای تو جانم. بگیر. تشکر زیاد. خواهش میکنم. اوف به این احوال افتیدنمان را بینگر. کیپ کرد بسیار زیبیده است. باور کن شرف تو هم بد نیست. اوه از حسابی تو شکم هایمون سر شد. با قصت برکت دهد کمال برادر. استغفرالله هیچ گپ نیست جسور برادرم. با خدا از تو راضی شدم. اون آدم رو چخیل زول زده معیوب کردی. مرا اصلا خوش نمی آید که به طرف زن دست بردارن. خوب شد که مرا نگذاشتی وگرنه دستی من بسیار وزنین است. او رو به بیمارخانه می فرستادم. این دختر مرا با خنده میکشد. دستش وزنین بوده است. با خدا برادر کسی که به زن دست میبردارد آدم نیست. بعضی آدم ها گرچند جنسی مرد باشند ولی مرد نیستند. زن ها مردترند. تو رو با این خیل آدم ها چرا گذارم که وقت گذرانی جسور برادر؟ حلالت بود حلال. انا هر دوی آنها هستن رفیقا.
бародарам, чаро ин одамро задӣ? Бо гап ҳал мекарда мешуд. Акнун моро мезананд. киро мезананд? Аднан бародар, кани ту як сӯ ист. хел мешавад магар? Бародара, дастамонро беҳуда ифлос кардем. маро бин, дигар маро бо ин хел корҳои хурд омехта накуна. маъзарат мехоҳам Аднан бародар, дастуни ту ин қадар вазнин будааст, ман намедонистам. хай биё равем. ошно мегӯям, биё равем, чаро намеоӣ? вазъият бисёр бад аст Аднан бародарам. инҳо ҳамаш одамҳои бобои қодиранд. чӣ? одамҳои бобои қодиранд? ҳозир мо одамҳои бобои қодирро задем. чӣ кор мекунем? бародар, худатро хафо накаш, онҳоро худат танҳо задӣ. ошно, девона ҳастӣ чӣ? ҳамаашро ту задӣ, маъюб кардӣ. ман дидам, даст нарасондам. магар намедонӣ? ба ҳама ҷо овоза шудааст ки Аднани ҷасур одамҳои бобои қодирро латукуб кардааст. парво накун, ҳалолат бод. ту аз қумсангир ба ин ҷо омадӣ. бигзор номи ту дар ҳама ҷо овоза шавад. шербачаи ман ҳастӣ. бародар, чӣ хел ном, чӣ хел овоза? инашро намехоҳам. кани биё равем, рафтем. آه لعنتی شوکت، آه لعنتی کلتکلاز. خودم هر دویتان را قپیده میکشم. کلتکلاز. داملا هجری؟ بفرمایید کیکانم. از تو یک خواهش میکنم. برای یافتن شوکت و کلتکلاز یک دعا کنید لطفاً. آه شوکت، آه کلتکلاز. خدا ما رو ببخشد، هر دویتان را پوست کرده به درون پوستتان کاه پر میکنم. اکا ما هم دعا کنیم؟ این رو گمشو دعای تو قبول نمیشود. اکا، در اصل گیره من یک فکر خوب دارم. چی بودای؟ چی بودستان؟ میگویم که ما برای پیدا کردن شوکت و کلاس در برنامه خانم ریا اشتراک کنیم ها؟ این رو گمشو. اکا، این زن خانم ریا رفته همه گونه دوست، قاتل، بدبخت، هر کسی که باشد پیدا میکنه داخل. گمشو از اینجا. این خیلی باشد میگویم ما با نمک در برنامه زیباسنم اشتراک کنیم اکا. آن چی خیلی گپ از دادرم؟ اکا، تو ما رو خوندار نمیکنی. اقلا برنامه زیباسنم ما رو خوندار کند. چی میگویی؟ مرا گوش کنید. مرا گوش کنید. میدونه چی؟ حاضر هر دویتان را بکنید. روید طهارت کنید. روید. این موازین به خونهش نامده است. پلیس را باید سنگسنم، پلیس را. نه سردار، با دخترتان یک جا برمده رفتن. خیلی شد، نظارت رو دوام ده. به نام خداوندی به اندازه مهربان و نهایت با رحم. برادران عزیز، پروردگار زمین و آسمان و آنچه در بین آنهاست، الله تعالی هیچ قومی را به پیغمبر نگذاشته است و به هر یک قوم پیغمبر فرستاده عاید هستی خود، یگانگی و بزرگیش انسانها را آگاه کرده است. حضرت ابراهیم یکی از همین پیغمبران بود. در قرآن کریم اسمش خلیل الله یعنی دوست خداوند ذکر شده است. او برای بابل ها پیامبر فرستاده شد. حضرت ابراهیم دعوت کرده مردم را هشدار میکرد، اما قوم گمراهش با او ایمان نمی آوردند. در آن زمان پادشاه با نام نمرود که صاحب ثروت و سلطنت بود، خود را در بین مردم خدا اعلام کرده بود. حضرت ابراهیم مردم را دعوت میکرد تا به خداوند یکتا ایمان آورند، اما نمرود ایمان نمی آورد و مردم او را خدا میگفت. به دعوت حضرت ابراهیم اعتبار نمیداد، هیچ کس او را باور نمی کرد. حضرت ابراهیم را نمرود آنقدر خطر نمی دانست. دعوای خداگی نمرود یک طرف، بتخانه های بابل پر از بود.
бобилҳо дар он замон ҳам намрудро ва ҳам якчанд бути дигарро парастида аз онҳо мадад мехостанд. рӯзе иди бобилҳо буд. мувофиқи расму оин дар рӯзҳои идашон хурду бузург, зану мард, дорову фақир якҷоя ба идгоҳ мерафтанд ва дар шаҳр касе намемонд. бародарон, дар он рӯзи ид бутхонаҳоро ҳатто ходимонашон ба майдони ид рафтанд. ба ҳазрати иброҳим гуфтанд: ту ҳам биё бо мо равем. ҳазрати иброҳим гуфт ки имрӯз ман ситораҳоро дидам, нороҳатам, рафта наметавонам. ҳамаи бобилҳо ҳазрати иброҳимро дар шаҳр танҳо гузошта ба ид рафтанд. ҳазрати иброҳим баъди рафтани қавмаш гуфт: худоро шукр ки баъди рафтани шумо бутҳоятонро ба дом меафтонам. баъди ҳама рафтан ҳазрати иброҳим дар даст табар гирифта ба назди дари бутхона рафт. дарро кушода дар он даромад ва дар он ҷо бути зиёд буд. дар назди бутҳо хӯрокаву нӯшокӣ бисьёр буд. расму оинашон чунин буд: аз хӯрокҳое ки мепухтанд дар назди бутҳо мегузоштанд. ҳазрати иброҳим табарро ба дасти росташ гирифта ба шикастани бутҳо шурӯъ кард. якеро сарашро шикаст, дигареро пояшро, якеашро ба замин афтонд, дигареро аз байн ду қисм кард. бути калонро ҳеҷ кор накард, ба ӯ даст нарасон ва табарро дар гардани бути калон гузошт. аз бутхона баромада дарро чӣ хеле ки буд маҳкам кард ва аз он ҷо рафт. вақте ки ходимони бутхона аз ид баргаштанд, манзараи бутхонаро дида ҳайрон шуда монданд. будҳое ки худо мегуфтанд дар рӯи замин пора пора буданд. дарҳол доду фарёд зада ин хабарро ба намруд расониданд. намруд аз ҷояш парида дарҳол ба бутхона омад. намруд ҳам вақте ки аҳволи бутхонаро дид ҳайрон шуд ва бо ғазаб гуфт: касе ин корро кардааст аз ҷумлаи золимон аст. намруд ба сарбозонаш амр кард ки касе ин корро кардааст пайдо карда биёред. як ходими бутхона медонист ки ҳазрати иброҳим ба ид нарафта буд ва шубҳа кард ки ин корро ӯ кардааст. намруд амр кард ки иброҳимро биёред. агар ӯ ин корро карда бошад, ҳатман ба ҷазояш мерасад. сарбозон ҳазрати иброҳим алайҳиссаломро ба назди намруд оварданд. намруд гуфт: худоҳои моро ту шикастӣ магар эй иброҳим? ҳазрати иброҳим гуфт: табар дар гардани бути калон аст, маълум мешавад ӯ шикастааст. аз бутҳоятон бипурсед ки онҳоро кӣ шикаста бошад. ва баъдан илова кард: агар ҷавоб дода натавонанд, он бути калонро пурсед, шояд ӯ карда бошад. намруд бо ғазаб ба ҳазрати иброҳим гуфт: ту худат медонӣ ки инҳо гап намезананд. муҳтарам ҷамоат, ҳазрати иброҳим ҷавоберо ки мунтазираш буд аз ӯ гирифт ва гуфт: ин будҳо модоме ки гап намезананд, инро шумо медонед. ин хел бошад чаро чизҳое ки не зарару фоида мерасонанд худои худ қарор медиҳед? он вақт маълум шуд ки будҳоро иброҳим шикастааст. намруд гуфт: ӯро ҷазо диҳед, шиканҷа диҳед. бародарон, ҳазрати иброҳимро бисьёр шиканҷа доданд, бисьёр ба ӯ зулм карданд, вале ӯ аз даъвои яктопарастӣ ва инсонҳоро ба роҳи ягонагии худо даъват кардан даст накашид. намруд ният кард ки ҳазрати иброҳимро шиканҷа дода ва ӯро бикушад ва қарор баровард ки ӯро ба даруни оташ партоянд ва ба қавмаш фармуд: иброҳимро оташ занед то худоҳоятон ором шаванд. майдони шаҳрро барои оташ задани ҳазрати иброҳим омода карданд. гирди оташдонро бо деворҳои баланд маҳкам карда дарунашро пур аз ҳезум карданд. намруд барои боз ҳам хубтар тамошо кардани сӯхтани ҳазрати иброҳим барои худаш як ҷойи баланде сохт ва барои тамошои сӯхтани ҳазрати иброҳим алайҳиссалом амр намуд ки мардуми шаҳр дар майдон ҳозир шаванд. маконе ки бояд ҳазрати иброҳимро оташ мезаданд бисьёр калон буд ва пур аз ҳезум. ҳама дар майдони шаҳр ҷамъ шуданд. касе дар хонааш намонд. ҳама барои мушоҳида кардан омада буданд. намруд амр кард ки ҳезумҳо оташ зада шаванд. алангаи оташ ба осмон мерасид. оташе ки намруд барафрохта буд он қадар баланд буд ки дуди онро аз тамоми шаҳр мушоҳида кардан мумкин буд. оташ бисьёр калон шуд. ҳама мунтазир буданд. бо амри намруд ҳазрати иброҳимро бо дасту пои занҷирбаста ба майдони оташзанӣ оварданд. ҳама бо ҳайрат ба ӯ нигоҳ мекарданд. кофирҳо барои оташ задани ҳазрати иброҳим хушҳолӣ мекарданд ва як гурӯҳи хурде ки ба ӯ имон доштанд пинҳонӣ гирья карда дар ҳаққаш дуо мекарданд. ҳазрати иброҳимро ба назди оташ оварданд. бояд ба дарун мепартофтанд, вале гармии оташ он қадар зиёд буд ки ҳеҷ кас наздик шуда натавонист. ҳазрати иброҳимро ба оташ партофта натавонистанд онҳо. баъдан намруд амр кард ки ба воситаи зинаҳо ӯро ба оташ партоянд. зинаҳоро мувофиқи баландии оташ омода карданд.
ҳазрати иброҳимро ба болояшон бароварданд. ҳазрати иброҳимро ҳамин тавр ба оташ мепартофтанд, аммо ӯ тарсе надошт. ҳазрати иброҳим худо бо ман аст мегуфт, чун ӯ бо ман бошад, ман аз касе сари тарс надорам. на аз марг ва на аз намруд метарсид. муҳтарам ҷамоат, имон инсонро ана ҳамин хел нотарс мекунад. нафаре ки аз худо метарсад, ягон қувваи дар муқобили ӯ истода наметавонад ва аз ягон қувваи ёрӣ талаб намекунад. ҳазрати иброҳим ба худояш паноҳ бурд. ба оташ нигоҳ карда тарсе надошту. медонист ки қувваи худояш ба ҳама чиз мерасад. дар забонаш зикр, дар дилаш имон, тақдири худоро мунтазир буд. бо амри намруд ҳазрати иброҳим алайҳиссаломро ба мобайни оташ партофтанд. вақте ки ҳазрати иброҳим ба байни оташ афтид, оташ аз чор тараф дур шуд, чунки худованди осмонҳову замин ба оташ амр кард ки дар муқобили ҳазрати иброҳим хунук ва салқин бошад. дар байни оташ як роҳ кушода шуд. аз дарунаш як ҷӯйбори гуворо пайдо шуд. гирду атрофи ҷӯйбор сабз шуд. занҷире ки дар пои ҳазрати иброҳим баста шуда буд, худ ба худ кушода шуд. ҳазрати иброҳим дар болои гулзор нишаста буд. намруд ба баландӣ баромада хост ки оташро бубинад. намруд даруни оташро назар кард. оташи фурӯзонаш дид ки гулзор гаштааст. ҳазрати иброҳим солим дар назди ҷӯйбор нишастааст. намруд ин ҳодисаро дида ҳайрон монд. якчанд нафар ҳазрати иброҳимро диданд ки сиҳату солим аз даруни оташ баромад ва ҳамон замон имон оварданд. намруд тарсид ки мардум аз ӯ рӯ мегардонанд. дарҳол ба одамҳояш мактуб навишта ба чор тараф равон кард. сарбози бисёр дархост кард. ҳамааш силоҳдор бошанд гуфт. бо худованди замину осмон ҷанг эълон кард. қариб 100 000 аскар дар назди намруд омода шуд. кибр чашмони намрудро он қадар кур карда буд ки бар зидди парвардигори худ ва оламиён ҷанг эълон кард. худованде ки соҳиби қудрати бепоён аст, барои намруд дарси ибратноке омода кард. бародарон, худованд ба пашаҳо амр кард. пашаҳо ба чашму рӯй ва бинии аскарҳои намруд ҳуҷум карданд. аз зиёд будани пашаҳо аскарҳо якдигарро намедиданд. пашаҳо ҳар аскар ва асперо ки мегазиданд, садои нолаашон боло мешуд. ба он дард ҳайвонҳо тоқат намекарданд. аз дарди зиёд ҳайвонҳо аскарҳоро ба замин мепартофтанд. ҳамин хел ин сипоҳи золим парешон ва нобуд шуданд. намруди разил танҳо монда ба қасраш фирор кард. дарро аз дарун маҳкам карда фикр кард ки наҷот ёфт ва ором гашту. вале аз тақдири худо роҳи гурез нест. як паша аз сурохии калид ба дарун даромад, парида ба рӯи намруд часпид. намруд хост ки ӯро аз рӯяш дур кунад, вале паша ба даруни бинияш даромад. аз бинияш ба мағзи сараш рафт. оҳиста оҳиста мағзи сарашро озор медод. намруд бо дастонаш ба сараш зада хост ки як лаҳза ҳам бошад дардашро кам кунад. то сарашро ба девор намезад, он паша ором намешуд. чун як лаҳза ором меистод, паша азият доданро давом медод ва садои намруд ба осмонҳо мерасид. намруд сарашро ба деворҳо зада ҳамин тавр худашро кушт. худованд дар охирон ояи сураи Юсуф мефармояд ки аз ин қиссаи пайғамбарон хиратмандон панд мегиранд. худованд соҳиби ҳикмат ва қудрати бепоён аст. худованди бузург ҳазрати иброҳимро имонашро ва сабрашро насибамон кунад иншоаллоҳ. Амин. писарам, ёфтӣ вай Шавкатро? ҳама ҷоро дидам падар, вале ӯро наёфтам. чӣ хел наёфтӣ, а? чӣ хел наёфтӣ? акнун ман чӣ кор мекунам? агар он пулҳоро бозпас нагирем, Тулин маро аз дар берун мекунад. писарам, ман бе Тулин зиндагӣ карда наметавонам. парво накун падарҷон, он аблаҳро ёфта ҳамаи пулҳои туро мегирам. раҳмат. کی هست؟ منم من. وای ملیس، یعنی ملیس اینقدر چیزی مهم چی بوده است؟
چرا گپ میزنی با من؟ مادرجانم اکنون هیچ سبب نیست که تو با اون آدم خانه دار شوی. چرا نبوده هستی؟ گوش کن، وای آدم برای خلاص کردن تو همه پولهایش را به شوکت داده است. نصفش را داده است؟ مادر با پسرش گپ زد، شنیدم به پول به ثروت مونده است. چرا مرا نمیفهمی؟ خطا شنیده ای. با من انگشترین تحفه کرد. از بریلیانت است بین. زیبا است ها، این رو ببین. مادر چه زیبا است. چشمانم کور شدند. حیاتم جانم آماده شدی؟ آماده جنابی اسمی جانم. زیبا چایی من. این چقدر زیبا است یا خدایا. خوب نباشد میبریم. میرویم. بای بای. نقص مانید. بای بای. پولی پدر تمام شده بود کو برای امام انگشتری خریده است. با خدا جسور من هم نو از تو شنیدم. معلوم که پیشتر خریده است. عجبا پدرت باز پیشکی چی خریده باشد؟ پروا نکن، تو میدونی که پولهایش هم تمام شد. با فکرم دیگر هیچ چیز ندارد. بیا ما کمال از برای خدا. عصبهایم بسیار خراب شد، بسیار. آرام باش جسور برادر. کمتر پس در برون پلیگون میسازیم. یک دو تیر پرونه هم عصبها آرام میشوند. با پلیگون آرام نمیشوم. برای آرام شدنم باید آدم پرانم. آدم وای به وجدان باید آدم میپرونده است. تو حالا سلاح را داشته نمیتوانی. وای آقا اجرا از ما یکم سوال بپرسد. البته سوالی اولم را میپرسم. آماده هستی؟ آماده. کنی بگوید بچه ها اولین پیغمبر در روی دنیا کی بود؟ حضرت آدم. آفرین به شما. سوالی دوم را از شما میپرسم. آخران پیغمبر در روی دنیا کی بود؟ آفرین به شما. ماشاءالله بسیار دانا هستند. دانا معلوم است. پختکان شیرینی را حلال کردید. پختکان فروش بفرمایید جناب. خسته نباشید. خوش آمدید. بفرمایید. امک جان کنی بیایید به این دانوچه ها پختکان بدهید. کنی اینها رو گیرید. رحمت اما رحمت اما گیر جانم. بگیر. تشکر زیاد. بفرمایید خانم. برای کارم. تشکر. ممنونم. این برای تو. این برای تو. کمال برادر چی کار میکنی؟ از راستی آماده کردی پلیگون رو؟ چی فکر کردی جسور؟ واهیمه میکردی که همه تیرم به نشان میرسد. کنی مهارتت را نشان میدی؟ آشنا من از 100 متر پشه را در قناتش میپرونم. چی فکر کردی تو؟ یک سو گذار این واهیمه ها را. با من شرط میکنی؟ ها؟ دانسته باش احوالت رو بد میکنم من. یا خدایا این دختر با کجایش باور کرده واهیمه دارد؟ شرط میکنم. آشنا تو چی خیل تیر میپرانی ها؟ اگر یکون کس را پرانی نمیفهمد که تو آدم پراندی. کنی تو رو بینیم؟ باز این مرا نپرونن. انا این خیل تیر میپرونند. شانسی بنده غریب رو بین؟ شانسی بنده غریب رو کنی بگو در کجایش پرونم؟ در دیلش. وای دو این چه خیلی پرون؟ یا اینکه این میلیس نیست چی؟ خوب شد که با پدرم هر هفته با پلیگون میرفتم وگرنه کمالیسی و میلیس بودنم رو پی میبرد. چی شد کمالیسی و زبانت رو خوردی مگره؟ شد کنی در چشمش پرام بعدن گپ میزنیم. گفتنی که اینها همه تصادفی شد ها؟ مایلش
пушта истодааст. алло, язна ба хона ҳуҷум карда истоданд. биёед зудтар. садои силоҳ. ба берун. ин чӣ хел тирпаронӣ аст, ҳа? ба ман деҳ силоҳро, биде. чӣ хел тир мепаронанд, чӣ хел нишон мегиранд, ман ба ту ҳамашро меомӯзам. бин ҳозир чӣ кор мекунам. левен сухрот намурда буд магар? ки ба ин қаср ҳуҷум мекунад? садои тир аст. дав левен. бин камол бародар, бину биомӯз. чӣ хел тир мепаронанд, чӣ хел нишон мегиранд. ист полис, дастҳо ба боло бардоред. таслим шав. силоҳро ба ман биде. гир инро. левен, дастманро бубанд. гир. як лаҳза, комиссару нав, хатокӣ шудааст. силоҳ аз ман аст. маро дастгир кунед. ту кордор нашав камол. силоҳ дар дасти ӯ буд. дасташро банд. левен. язна, инҷо чӣ гап шуда истодааст? адланро чаро дастонашро мебандед? зуҳро, магар ту занг назаде ки ба қаср ҳуҷум карданд? зудтар биёед. ана омадем, инро дастгир кардем. язна, аднан чаро ба қаср ҳуҷум мекардастанд? ин ҷияни янгаи тулинам аднани ҷасур аст охир. ҷасур гуфтӣ? бале. куҷои ин ба ҷасур монанд аст? ба ҳар тараф тир мепарронд. гуфтӣ ҳуҷум кардан омадем, дар дасти ин силоҳ буд. агар ягон кас мемурд чӣ? мурдааст? ҳа? мурд магар? ногуфта намонад. калтакеласро бигӯ омада мисли одам таслим шавад. аз қонун гурехта намешавад. инро медонед. маро асабӣ накунед. ӯро ба шу бабаред. аднан чӣ гап шуд? туро ба куҷо мебаранд? гӯш кунед, ӯро ба ҳеҷ куҷо бурда наметавонед. барои чӣ? чӣ гап аст? баҳору аз милис хуш меояд чӣ? баҳоргул, лутфан ба кори полис дахолат накун ки ҷавобгарӣ дорад. охир ман духта гум шак тараф без. гум шав. рафтем биёред. роҳ кардам, гаранг накун. кане рафтем. худоё, ман чӣ кор кардам? чӣ қадар хуб буд ба воситаи ҷасур аз баҳор халос мешудам. чӣ кор кунам акнун? чӣ кор кардам ман? чаро ин полигонро омода кардам? ба сарам бало расад бекалла. чӣ хел милисро халос мекунам акнун? ё худои марде ки дӯсташ медорам ӯро ба маҳбас мебаранд. ман беаднан чӣ кор мекунам? салому алайкум дӯстони азиз. дӯстон, ба шумо яке аз каналҳои беҳтарини ютубро бо номи як лаҳза ханда пешниҳод мекунам ки дар он канал шумо метавонед беҳтарин санъатчиҳои ҳаҷвӣ, филмҳо, қиссафилмҳо ва силсилафилмҳоро аввалин шуда бо сифати олӣ тамошо кунед ва инчунин рӯзҳои наздик дар он канал силсилафилми садоқат ва бахтиёрро низ метавонед тамошо кунед. ба канали як лаҳза ханда обуна шавед. боварии комил дорам ки ба ҳамаи шумо писанд меояд. ака канон, ҳама ҷоро кофтем, аммо шафқати паданалати раини оқи падарро аз ягон ҷо пайдо карда натавонистем. чӣ хел пайдо накардед? гӯсфанди қарокул? ака дастонатон дардро набинанд, вале кош намезади ӯро. агар пурсӣ чаро, чунки ман ин масъаларо ҳал кардам ака. рафта ба барномаи ждиминия занг задам. шавкатро дарҳол меёбанд ака. рост мегӯӣ? ба худо ака. офарин ба ту, офарин шер бачаи ман, офарин. афти ханута набинам.
бача девуна шидаи ту? Наход одам ҳамахе бедор кунад. ақл дорӣ ту бародар? гам назан, инҷо хоб будӣ магар? Не, моҳӣ меқапидум. Безор кадӣ ку? Сами дар дарун асту ту инҷо баррабарин хоб. Ай мемонӣ камтар нури афтоб бузанамон. Оуро дар дарун бастагиам куҷо мегирезад? خاموش. پیش درا راه گرد. باید آن ابله را به گپ دراری. مرحمت گذره دوکا. آیو کا جان گذر از بری بالا گذر. خوش جناب شوکت، سمی در کجاست؟ ای برادر به خدا قسم میخورم که اینم جمع شیشتگی بود. من نمیدونم. دقت نظر شوکت، لاین یک آدم را صاحبی نکردی تا اینکه این آدم را دستگیر کنم شکمم داری. برادر جون حق هستی میفهمم، اما بین حالا گرم است، این دور نرفته، اینم جدا گجای دست رفته میقپیمش. چقدر دستگیر میکنی شوکت؟ چقدر دستگیر میکنی؟ او الکی گریخته رفته است. اوف شوکت، اوف شوکت، اوف. خوب شد که نسخه ثبت رو گرفتم. این ثبت برای به خارجه رفتنم چیپتای هواپیمایم میشود. هم پول میخواستگیم را از کلتکیلاس میگیرم، هم شناسنامه‌ام رو میگیرم. بسیار خوب به سرم آمد این فکر. сардор муаззин ниҳоят ба хонааш даромад. 1 соат пеш дигар нафар даромада буд. ӯ ҳоло ҳам дар дарун аст. одами даромадаро мешиносед? намешиносем сардор, ба фикрам меҳмонаш аст. хай назоратро давом диҳед. ба полис хабар медиҳам. шиноснома дар куҷост? агар мелис буданамро гӯям маро озод мекарда бошанд, не аз куҷо озод намекунанд. бо силоҳ дастгир шудам. ин хел бошад бадтар мешавад. این مرد کاری چی تو؟ سوالی سرداد جواب بده. من هنگامی آمدنم در راه شناسنامه‌ام را گم کردم. رقم شناسنامه‌ات را بگو. شناسنامه با زبان روسی پاسپورت میشه. رقمشو بگو. کمیسرم، من رقم شناسنامه‌ام را نمیدانم. چی خیل نمیدونی ها؟ خری ابله، تو مرا مسخره میکنی به شرف؟ لوین برد محکمش کن. ای حیوان، تو اکای اونا را مزاق داری ها؟ کلی خزر جاد. کمیسر نکنید، من جانی خانم تولین هستم. راو گمشاو، ای گمشاو. باز جانی خانم تولین بوده است. گوش میکنم. سخن درباره مواد مخدر میرود. خبری مواد مخدر؟ سراغش را نویسید. شما کی هستید؟ داره کشو دستو تا پیش کن. تو لیویت مزاق داری ها؟ میدونی که کار جوابگاری داره. باز میبرم ایلینگات کشالت میکنم، پس زندگی را میفهمی. فهمیدی؟ بدرا تیز بدرا. اینا فهمونه که لیویت کیه؟ سیبت مور گریوشی دیده معروسان نیستن. انا کپیتن لبین خبری مواد مخدر رسه رفتیم. عملیات بچه ها رفتیم و مکزم با پیش. استاد، شنیدم شما یک دشمن داشته اید با نام سقراط. بله. شنیدم که او را پروندند. بله، من هم شنیدم.
تا جسدش را نبینم باور نمیکنم. همین خیل آدم است یعنی. وضعیتش خیل است. وضعیت سخت را پسی سر کرد. خوب شده ایستاده است. کی بیدار می شود؟ هر وقت می تواند بیدار شود. خوب استاد، او رو کی پرام فهمیدید؟ در این باره هم معلومات نمیدونم. این چه خیلی کار است؟ با جای کلاس رو دستگیر کنیم با کارهای بی‌معنی مشغولیم. لوند دور و پاش رو پیش کردیم، جسور رو داشتیم، حاضر به عملیات مواد مخدر میرویم. سردارم اکاونال، وظیفه ما کلاس رو دستگیر کردن نیست. ما پلیس هستیم. وظیفه ما جنایتکارها رو دستگیر کردن است. خوب که خاطر رسان کردی لوند. هجری، شنیدم که سقراط برای بدام افشاندن جنگاور صنم را استفاده میکرده است. این چه علاقه داره؟ یا این که صنم را دوست میدارد؟ یعنی او از صنم دور باش گفته، فلان گفته، تو را تهدید میکند؟ نه استاد، نمیکند. یا خدا، خیر چی درد دارد جنگاور؟ چرا وای دختر را همیشه نجات میدهد؟ یعنی قهرمان است و هم تو دختر را نجات میدهد؟ گرچه چند بار حیاتی مرا هم نجات داد. من هم نفهمیدم، رویش رو دیده نتوانستم، نقابش رو کشیده نتوانستم. آخر سردارم، ما کلاس رو دویم دستگیر میکنیم. دستگیر کردن او آسان است، نامناسبش رو هم میدونیم، اما جنگاور رو چی؟ او رو تماما ما نمیدونیم. چی خیلی دستگیر میکنیم؟ کمی کلات رو کار فرما، کلاس رو دستگیر کنیم، جنگاور رو هم دستگیر میکنیم. این چی خیلی میشه سردارم؟ آخر اونها همکار نیستند، همکارند. هر وقتی کلاس رو دستگیر کنیم جنگاور اومده نجاتش میدهد. انیق همکارند. درست سردارم، راست گفتی. جنگاور چرا خلاصم میکند؟ این رو نفهمیدم. یعنی کسی است که مرا خوب میشناسد، هیچ چیز رو نفهمیدم. ای خدایا، من چی جنگاور منگاور گفته شیشتم، به این هم سرم تگی بلاست. سمی رو از دست دادم، اونال از پسم. اوف، از جنگاور با من چی هم؟ جمع شوید. استاد، شما پروا نکنید. کمیسر اونال بیگناه بودن شما را حتما باور میکنه. با خدا هجری، اگر باور کند هم چی میشود؟ او یگان راهی مییابد که از پس من شود. او همین خیلی یک آدم یک رو است. اطراف را احاطه کنید، زود باشید. گذر لوند. یا لوند، در رو که کشادیم در حال هجوم میکنی، فهمیدی؟ بخیر باشد. در این ساعت کیست؟ نمیدونم استاد. شاید صنم و زهرا باز برای دستگیر کردن ما آمدن. من رفته بینم استاد. رفته بین. هجری؟ اکی اونال؟ اونال گفت؟ این از کجا برآمده؟ خبری مواد مخدر شد، کافت کاب میکنیم.